میرے کشمیر کے مجرم ہیں، عالم میں خاموشی ہے۔ میرے کشمیر کے مجرم ہیں، عالم میں خاموشی ہے۔ آج کوٹلی کی آواز ٹیم نے میرے کشمیر کے مجرم ہیں، عالم میں خاموشی ہے ترانے کی ویڈیو شوٹ کی۔ اس ترانے کی ویڈیو میں کس نے کیا کردار ادا کیا، آئیے تمام کرداروں سے آپ کو ملواتے ہیں۔ خواتین و حضرات، السلام علیکم۔ میں ہاں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو کوٹلی نی آواز۔ تے ناظرین، اس ویلے اساں نکیال پیر نسوڑا نے مقام پر موجود ہاں۔ تے نال ماڑے پوری ٹیم موجود ہے۔ اج اتھے ایک سانگ نی اساں شوٹنگ کیتی ہے۔ تے سانگ کشمیر نے حوالے نال آ، تے او تے بعد ہی لے ایسی ہے جلے اساں اسی کمپلیٹ کرساں ایڈٹ کری تے۔ لیکن اس تو پہلے جیڑی اس سانگ نی پوری ٹیم ہے، اس نال گل بات کرساں کہ انہاں اج سانگ نی جیڑی ریکارڈنگ ہوئی ہے، اس وچ کیا سکھیا تے کس قسم نی انہاں کی ریکارڈنگ لگی۔ سب تو پہلے ایم یوسف صاحب نال گل کرساں، جیڑے اس سانگ نے بانی وی ہن تے گایا وی انہاں آ، تے انہاں نال گل کرساں۔ ایم یوسف صاحب، سب تو پہلے تے اے گل وہ کہ کتنے اک ترانے اس لے تک تساں پڑھی چکے ہو؟ میں تقریباً کشمیر نے حوالے نال پنج تو چھ ترانے پڑھی چکیا ہاں۔ ٹھیک ہے۔ جی، جی۔ لیکن ایک تساں ترانہ آیا سا، شہادت آرزو اپنی، یہ ہم ایمان رکھتے ہیں، وہ بڑا ہٹ رہیا سی۔ اللہ پاک۔ کیا اے جڑا ترانہ آ، اس نا نمبر کراس کرسی یا اس دی پیچھے رہسی ہے؟ انشاءاللہ، انشاءاللہ، اللہ نے حکم نال، ماڑی ماں باپ نی دعا وی ہے اور سبھاں جتنے کشمیری، کیونکہ انہاں نے دلیں نی آواز ہے۔ تے می امید ہے اور اپنے اللہ پر یقین ہے کہ جڑا شہادت آرزو ہے، اس کی کراس کرسی انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اج نی جڑی اے شوٹ ہویا سارا، جی، او کیجا لگا تساں کی؟ اور باخدا بات ہے کہ بڑا اچھا ٹیم ورک رہیا پوری ٹیم نا، اور بڑی محنت نال انہاں ساریاں کم کیتا۔ اے تے جلے اپنا ترانہ آپسی، اس دا پتہ لگسی کہ کیا کردار کیا کیا کریکٹر، لیکن بہت مزے نال رہیا، سب اپنا کردار بہت اچھا ادا کیتا۔ ٹھیک ہے۔ تے ماڑے نال ایک اور بھائی اور موجود ہے، تے انہاں نا ناں وی پچھساں۔ انہاں نی ایکٹنگ اج نے سانگ وچ می سب تو بہترین لگی۔ تے اساں کی ایڈوائس وی اے کرنے رہے کہ اے کرو، او کرو۔ اے پچھساں کہ انہاں کی اتنا ایکسپیرینس ہے کتھوں ہوا تے کتنا ٹائم ہوئی ہے اس فیلڈ وچ انہاں کی؟ جناب، اے گل دسو پہلوں کہ اتنا ایکسپیرینس ایک بندے وچ آ کس طرح آ؟ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ناں وی دسی چھوڑو نال۔ جی، ماڑا ناں ساجد علی ہے۔ اور سب تو پہلے تے میں اپنی ساری ٹیم نا دلے نی گہرائیاں تو مشکور ہاں۔ اور خان یوسف صاحب نا بھی اتنی اچھی کاوش کشمیر نے واسطے انہاں آواز چائی ہے۔ اور میں یقین ہے سو کہ سب بلیو نہ کرن لگے کہ 9 سال بعد اس فیلڈ کی خیر باد کیتے اسی۔ تے انہاں جس ٹائم ماڑے نال کل راتی ڈسکس کیتی نے، تے می اتنا کہ مطلب کہ دلے کی یہ چیز لگی کہ میں اج اگر اتھے آیا ہاں اور اس فلم کی میں شوٹ کیتا، ویڈیو کی، تے صرف ایک جہاد سمجھی تے۔ صحیح۔ ماشاءاللہ۔ کیونکہ اچھا، اس ٹائم اے گل تساں پانے ہو کہ کافی ٹائم تو بعد دوبارہ تساں اس فیلڈ وچ آئے ہو۔ جی، جی۔ ہارٹ کیڑی گلا تو ہوئے سے ہو تے اس فیلڈ تو دور چلے گئے سے ہو؟ مت پوچھ میرے دل کی کہانی ہے ہمدم، اس میں کچھ پردہ نشینوں کے نام بھی آتے ہیں۔ اچھا۔ تو یہ کہانی پھر سہی۔ باقی بس، ویسے ہی ایک تو مصروفیات اس طریقے نی ہوئی گیاں اور یعنی اپنی کنٹری تو بھی باہر چلا گیا۔ کوئی تقریباً 5، 6 سال، 7 سال جڑا باہر میں گزاری تا آیا بحرین علاقے چ۔ اس وجہ تو بھی میں فیلڈ تو اٹیچمنٹ ضرور رہی ہے، لیکن زندہ چونکہ تاں ہی ہونا فنکار کہ جدوں وہ فن کی کرنا ہے، اس ٹائم وہ فن کی زندہ ہونا تے تاں فنکار زندہ ہونا۔ اچھا، یہ گل وہ کوئی ڈرامے وغیرہ وچ کم کرنے رہے ہو یا جڑے سٹیج ڈرامے ہونے انہاں ہی زیادہ تساں پرفارم کیتا ہے؟ جی جی، میں بالکل چائلڈ سٹار آیا ساں 94 وچ۔ تے ماڑے فرسٹ استاد جڑے مکی مطلب اس فیلڈ وچ گھنی تے آئے نے، خورشید خان صاحب، اللہ پاک زندگی صحت دے نے۔ اور پھر حمید بابر صاحب ہیں۔ تے میں یعنی کیتا سارا کچھ ہی ہے، ٹی وی بہت کیتا، اس تو بعد فلم انڈسٹری چ بھی گیا، کافی فلماں بھی کیتیاں۔ اس تو بعد زیادہ میں راولپنڈی چ سٹیج کیتا، لیاقت ہال، ناز تھیٹر، اوڈین، ریالٹو تھیٹر، یعنی یہ سمجھو کہ ایک دور ہے زندگی نا ماڑا حصہ رہے۔ اور اس طریقے نال جس طرح بندہ اپنے گھر وچ لائف گزارنا، میں نہ تھیٹر اچھا، جس طریقے یہ گل بھی نال بو کہ اج تک تساں کڑا ایسا آرٹسٹ سی جس تو بڑے متاثر ہوئے ہو تے سٹیج جوائن کیتا سی نے؟ افتخار ٹھاکر صاحب۔ اچھا، تے کدے کم کرنے نا انہاں نال موقع وی ملیا یا نہیں؟ جی جی، بالکل، او ماڑے دادا استاد ہن اور پٹھواری چ وی کافی ڈرامے ماڑے انہاں نال ریلیز ہن، جیہڑے کہ تساں کی یوٹیوب اپر وی ملی سکنے ہیں۔ کوئی اک ادھ ڈرامے نا ناں دسی چھوڑو ہے۔ جی بالکل، ساں کوٹلی نی ساڑی پروڈکشن ہے حاجی سلیم صاحب نی، تک تماشا۔ ٹھیک ہے۔ جی، اس وچ میں انہاں نے نوکر نا کریکٹر کیتا اور اس نی سب تو مزے نی گل کہ شوٹ اساں ٹھاکر صاحب نے گھر جائی تے لاہور وچ کیتی ہے۔ صحیح ہے۔ جی، اور بہت انجوائے کیتا اور یعنی ماڑے استاداں نے وی استاد ہن۔ صحیح۔ تے ساڑے نال ذوالفقار صاحب وی موجود ہن۔ ذوالفقار صاحب، کشمیر نا معاملہ ہوئے تے تساں پیش پیش ہونے ہو۔ اج ترانہ ریلیز تے نہیں اجے تک ہویا، چلو شوٹ ہوئی ہے۔ اے ترانے نال تساں نی محبت کیاں یا کیا وجہ؟ جناب، اے ترانہ جیہڑا ظہیر صاحب ہن لکھنے آلے، او سامنے کھلتے ہن۔ ٹھیک۔ جس وقت انہاں لکھیا تے فیر جیہڑا نا اساں کی یوسف صاحب دسیا کہ اے ترانہ آ، اساں اپنی دھرتی واسطے کوئی نہ کوئی کم کرنا چاہینا۔ اچھا۔ اس ترانے کی اساں پڑھنے آں، فیر اساں اس نا آڈیو بنوائی ہے پہلے۔ ہن ویڈیو نا کم رہنا سی، او ماشاءاللہ کوٹلی نیوز پر اساں تساں کول بنایا، او جلدی ہوئی جاسی۔ تے اے ہے کہ جس بندے نے وی اپنے وطن نال محبت ہوئے نا، اس نے نال اساں نا ٹرنے نا دل کرنا، کیونکہ کشمیری آں، اساں اپنے وطن نا آپو دفاع کرنا پیسی۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے اے ترانے چ اک بول آ کہ میرے کشمیر کے مجرم ہیں۔ مجرم کسی تساں ڈکلیئر کیتا ہے؟ مجرم اساں جیہڑے خاموش ہیں۔ خاموش ہیں۔ جیہڑے خاموش ہیں کہ 3 سال تو خاموش ہیں۔ یعنی کرفیو لگا تے خاموش ہیں۔ خاموش ہیں۔ ٹھیک ہے۔ کہ جنہاں کی اساں بار بار آواز دتی ہے کہ یار کسے طریقے نال تساں اے اپنا حق ہی نہیں سکنے ہو، تے انہاں نی مدد کری سکنے ہو، لیکن اے نہیں، توجہ ہی نہیں دینے۔ ٹھیک۔ تے انہاں کی اساں مجرم ٹھہرانے۔ ٹھیک۔ یعنی اپنے وی تے بیگانے وی، جیہڑے وی خاموش ہیں اس مسئلے پر، او سب مجرم ہیں تساں نی نظر وچ۔ ہاں، سب مجرم ہیں۔ اچھا، تے ساڑے نال ظہیر صاحب وی موجود ہے جنہاں ترانہ لکھیا۔ ظہیر صاحب، تساں ترانہ لکھیا، کیا سوچی تے لکھیا ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بٹ صاحب، اساں نے کشمیر اچ بہت ظلم و ستم ہونا پیا۔ اس کاز پر جیہڑے بندے وی خاموش ہن، اساں اے ترانہ انہاں واسطے لکھیا، کشمیریاں جگانے مارے۔ اچھا جناب ذوالفقار صاحب، لاسٹ پر کوئی پیغام دیو، کشمیر اسیں یا کشمیریاں اسیں، جس تے وی دینا چاہنے ہو۔ جناب، میں اپنی زبان وچ گل کراں، کیونکہ کشمیریاں کی جے پیغام دینا، کشمیر واسطے اے پیغام ہے کہ اساں نعرے مارنے آں کہ کشمیر بنے گا پاکستان، کچھ مارنے کشمیر بنے گا خود مختار، کچھ جیہڑے جموں کشمیر وچ او مارنے کشمیر بنے گا انڈیا۔ اساں اے چیز آخنا چاہنے آں کہ سارے کشمیری کٹھے ہون، رائے شماری ہوسی، اس نے چ ترے آپشن استعمال ہوئی جانے۔ خود مختاری نا وی استعمال ہوئی جانا، جیہڑا پاکستان کی دیسی اس کی کوئی ممانعت نہیں دیو تساں۔ ٹھیک ہے۔ لیکن کم از کم اس ویلے جیہڑا 3 سال تو ساڑے بھیناں بھرا اتھے ظلم نا شکار ہن، انہاں نی مدد واسطے اساں آزاد کشمیر نے لوک اے کردار ادا کری سکنے آں کہ اساں رائے شماری واسطے سارے اکٹھے ہوں متحد، تے اساں پوری دنیا کی آواز دیاں، یو این نے ادارے تساں نے اتھا پھرنے لگے ہوئے، گڈیاں پھرنیاں، انہاں کی پیغام دیاں کہ اساں نی رائے شماری ہونی چاہیے۔ یعنی تساں نا کہنا اے مطلب آ کہ خود مختار کشمیر کی چھوڑی چھوڑو نعرے کی۔ ہاں۔ کشمیر بنے گا پاکستان نے نعرے کی بھی چھوڑی چھوڑو، کشمیر بنے گا ہندوستان کے نعرے کی بھی چھوڑی چھوڑو۔ ہاں۔ رائے شماری ریفرنڈم نے نعرے پر یکجا ہوئی جو سارے، تے اسے ہی کامیابی ہے، کامیابی ہے۔ تے نال سارے شاعر کھلتے ہوئے، تے لاسٹ پر شعر پڑھی تے تساں تو اجازت چاہساں کہ کشمیریو کدوں تک اسے طرح ستے ہوئے رہسو، ہن تے اپنی حالت فقیر بدلو۔ کشمیریو کدوں تک اسے طرح ستے ہوئے رہسو، ہن تے اپنی حالت فقیر بدلو۔ او اللہ نے سوہنا جیا اے تساں کی کشمیر دتا، ہن تے اپنی تقدیر بدلو، ہن تے اپنے ضمیر بدلو۔ او کشمیریو، اے ستے پے نی زندگی نہیں چنگی ہونی۔ کشمیریو، اے ستے پے نی زندگی نہیں چنگی ہونی۔ اٹھو شاوا میرے پرو، اٹھ کے کشمیر بدلو۔ اس نال سعید بٹ کی دیو اجازت۔ اللہ۔ مجرم ہے عالم۔